بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد۔ اللہم صیبا نافعا، اللہم صیبا نافعا۔ ہور اللہ رب العالمین ءِ نعمتے بلاہیں، اور ہور توکا برکت اللہ تعالی مان کتگ۔ ہور مردگیں غیر آبادیں زمین ءَ آباد کنت، بہارگاہ بیت۔ ہور ہما نعمتیں کہ آئی ءَ دگہ کس دات نہ کنت بغیر چہ اللہ رب العالمین ءَ۔ ہور وقتی کہ نعمت کیت، باید مردم اللہ رب العالمین شکر ءَ بگی اولاً۔ ہور ٹیم ءَ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ کہ دعا سک باز قبول بیت۔ اور ہمے پیما ہور وقتی کہ شروع بیت، مردم ہمے دعا ءَ بوانیت، اللہم صیبا نافعا، اے اللہ بازیں و فائدہ مندیں ہور بدے۔ ہمے پیما ہور سک باز وقتی کہ بیت، مردم زان کہ نقصان انت، گڑا آ ہمے دعا بکن، اللہم حوالینا ولا علینا، اے اللہ مئے کر و کراں ہور بدے، مئے سرا بس بکن۔ اور ہمے پیما وقتی کہ ہور بیتہ، واجہ صلی اللہ علیہ وسلم در اتکہ ڈنا، کمو وتی عطر ءَ تر کتہ اور وتی بدن ظاہر کتگ اور گوشتی کہ ہور چہ اللہ نیمگا پیداگیں، یعنی برزا چہ پیداگیں۔ چدا چہ معلوم کہ اللہ جل جلالہ عظیم ذات ءَ برز انت۔ اور ہمے پیما وقتی کہ ہور بیت، مردم دعا بکن اور ہمے ذکر و ہمے دعا بوشی کہ بفضل اللہ مطرنا، اللہ نعمت، اللہ فضل ءَ چہ مارا اللہ ہور دات، یعنی اللہ نعمت ءَ چہ ہور بیت، اللہ مہربانی ءَ چہ ہور بیت۔ اے گپ چونیا ہما گپ کہ ہستیں کہ وہداں گوشتگی کہ ہور، آئی نسبت دگہ نیمگے کتگی، استار وجہ چہ ہور بیت یا فلان چیز وجہ چہ ہور بیت، نہ، بلکہ ہور چہ اللہ نیمگا کیت اور اللہ دات است ہورا رند اور دگوشی کہ بفضل اللہ، اللہ فضل و کرما ہور بیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔